شرپمندیں چاروکاں، بلوچستان افیئرز ءِ گند ءُ گدار مراگش ءَ وش اتک ئے۔ شرپداراں، ہمک راج ءِ لہتیں بیسہ ءُ باور بنت کہ علم ءُ زانت ءِ ردا آہاں میتھالوجی گوشنت۔ ہمے حساب ءَ بلوچ راج ءِ گورا ہوں میتھالوجی ءِ یک ساپ ءُ پلگاریں دروشمے است انت۔ ما مروچی مراگش ءَ جہد کنیں کہ بلوچ ءِ میتھالوجی ءِ سرا شمارا یک شریں سرپدی بہ دیاں۔ اے مراگش ءِ ہاترا، بلوچ میتھالوجی ءِ سرا مارا سرپدی دئیگ ءِ ہاترا مئے گوما واجہ مست توکلی ہمراہداری کنگا انت۔ شرپداراں، واجہ مست توکلی وت فلاسفی ءَ ایم اے کرتگ ءُ آئی ءَ یک شریں رنگے ءَ بلوچی میتھالوجی ءِ سرا پٹ ءُ پولکاری ءُ ریسرچ کرتگ۔ بیائیت مروچی چہ واجہ مست توکلی ءَ چہ بلوچی ءِ میتھالوجی ءِ فلاسفیکل پژدر ءِ سرا سرپدی زیریں۔ واجہ مست توکلی، ما شمارا وتی مراگش گند ءُ گدار ءَ وش اتک کنیں۔ منتوار آں شما مارا ٹائم داتا۔ واجہ، شمئے ہمگرنچی گوں فلاسفی ءَ، شما وت فلاسفی ءِ فیلڈ ءَ گوں شمئے تعلق ایں۔ نوں شما مارا ءُ مئے چاروکاں بگوشیت کہ فلاسفی ءِ جند چیا گوشنت؟ ءُ فلاسفی یک آئیڈیالوجیکل نالجے، آئیڈیازاں تک محدود ایں، یا کہ فلاسفی یک چو ایندگہ ہرچی کہ علم استاں، سائنس بی یا سوشیالوجی ایں یا ایندگہ علم، آہانی وڑا پبلک نالجے، آئی ءِ مطلب، چست ءُ ایر گوں سوسائٹی ءُ سوسائٹی ءِ نشتگیں مردماناں۔ شما فلاسفی ءَ چون ڈیفائن کنی ءُ فلاسفی ءِ چنچو تہر انت؟ فلاسفی چونا کسنا چو کہ گریکاں ڈیفائن کتا یا آہانی لبز، دو لبز کسنا ایک مجموعہ یا کسنا ہمانی کمبائن کسنا چیئے، فلوسافیا، لو آف وزڈم۔ او بلے آ مردماں کہ انچوش ڈیفائن کتا، بلے منی جند فلاسفی یک ڈیبیٹ سمجھی، یک ایکٹیویٹی ہے۔ ہما مردمانی ایکٹیویٹی ءُ ڈیبیٹ کہ آنی دودمان، آنی کسنا زند گوں آنی انوائرمنٹ ءَ ما وابستہ ہیں۔ یا فلاسفی ایک ایٹیٹیوڈ ہے یا کہ آئیڈیاز ہیں کسنا انٹرپریٹ کنگ ءِ کسنا ٹول ہے کہ آ کسنا تئی ہما ایونٹس ءُ فیکٹس آں، آ کسنا تئی گراؤنڈ ءَ گما وابستہ ہیں، آ کسنا انٹرپریٹ کنت۔ جی۔ ءُ دومی ایش کہ فلاسفی کسنا ایک ریشنل ایکٹیویٹی ہے۔ ریشنل ایکٹیویٹی ایش مطلب تو کسنا جیڑگ ءِ صلاحیتانی گوما یک چیزے بیان کنئے، ودن the reason, گوں وجہ ءَ کسنا آئی ءَ ڈیفائن کنئے۔ آئی ءِ تہا کسنا آئی ءِ دروشم کسنا آ کریٹیکل کانشیسنس ہے۔ کریٹیکل کانشیسنس مطلب ایش انت تو کجام چیزا کسنا مطلب انڈرسٹینڈ کنگ لوٹئے۔ آ تئی انڈرسٹینڈنگ، آ کہ سمجھگ ءِ تئی کہ گراؤنڈ ہے، آ آیا یونیورس ہیں یا کسنا تئی ہما اوریجن ءِ بنشت ہیں یا کسنا تئی ہما قدرت ہیں، نیچر ہیں، یا کسنا مردمانی ہما دودمان ہیں کہ آ کسنا ہما گراؤنڈ ءِ تہا نشتگاں۔ چونکہ اگر آ مطلب کوہانی علاقانی مردم نشتگاں، گڑا آنی خیالات ءُ آنی کسنا کانشیسنس کسنا کمو سخت مزاجی ہیں یا کسنا پرچہ کہ اودے زند کسنا سخت ہیں یا کہ شہر نشتگیں مردمانی گڑا کمو کسنا فلیکسیبل ہیں یا میدانی علاقہ نشتگیں مردم دشتانی گڑا آنی کسنا کمو بازترا کمو سخت ءُ کمو کسنا لچکدار گندگ ءَ کیت۔ چونا فلاسفی جند ءِ کسنا یک کنسپٹ ہے کہ عام مردم ہمے سمجھی کہ فلاسفی ہر چیز انت۔ ءُ منی جند ہمے استا کسنا فلاسفی اگاں ہر چیز ہیں گڑا فلاسفی جند یک سائنس نہ۔ فلاسفی کسنا یک مہر ہے گوں کسنا وجہ یا گوں ریشنلٹی یا گوں کسنا تئی مطلب دودمان ءِ گما۔ اور آ کسنا تئی چی ہے، آئی ءِ تہا کسنا ہما ایکسپیرینس انت تئی، آ کہ سماجی ایکٹیویٹیز آں، چاگرد ءِ کسنا دروشما، یا کہ تئی سیاسی زند ءِ، یا کسنا تئی نفسیات ءِ کہ ہما طبع ءِ کسنا ہما کہ قانون ءُ لاز آں، یا کہ تئی تاریخ ءِ دفتر ءِ، یا کسنا تئی وانندہ ءُ ناواندگی ءِ کہ ہما دروشم ءِ کہ آئی ءَ کسنا نیچرل سائنسز ہم بیان کت نہ کناں۔ چونا فلاسفی ءِ جند کسنا ترا ہر وہدا دو سینس ءِ تہا گندگ ءَ کئے۔ آ دوئیں سینس، یکے کسنا براڈر سینس ءِ تہا ترا مستریں گراؤنڈ ءَ گندگ ءَ کئے، یکے ترا کستریں گراؤنڈ ءِ تہا گندگ ءَ کئے۔ آ ما انچوش انٹرپریٹ کناں کہ یکے جنرل فلاسفی ہیں اور یکے کسنا تئی ہما فلاسفی کہ آ صرف اور صرف مردم وت آئی ءَ انٹرپریٹ کناں اور مردمانی واسطہ ایز اے ٹول کسنا اپلیکیبل کناں۔ اولی کہ ہما جنرل فلاسفی آ تئی جندے ورلڈ ویو ہیں۔ تو مطلب تئی کہ ہما مردمانی بلیفس ہاں بیسک، او مردم کہ اسنا آنی کہ اوریجن ہے یا کہ اسنا آنی نیچر ہے یا کہ یونیورس نیچر ہے یا زند و کہ اسنا آئی ایگزسٹنس ہے، ایشی جند کہ اسنا تئی جنرل فلاسفی تہا کہ او آئی تہا پرچا کہ ایکشن مردم لوٹاں، آ ایکشن کہ اسنا ہر وہدا کانسیکوئنشل ہے۔ اگر ایکشن تئی کانسیکوئنشل بیتا، گڑا اچ مطلب چہ کہ تئی ہما کہ آئیڈیاز و بلیفز ہیں، تئی یقین ہے مرد کہ اسنا تئی دودمان ءِ سرا، گڑا اچ مطلب چہ کہ ہما مردم ہر یکے کہ زند ءِ تہا زند ہے، آئی زند کہ اسنا وتی جند ءَ کہ اسنا ایکسپریس کن، آئی ایکسپریشن کہ اسنا تئی زبان ءِ شکل ءَ بی، چاہے کلچر ءِ شکل ءَ بی، چاہے کہ اسنا یا دفتر ءِ شکل ءَ بی، تاریخ ءِ شکل ءَ۔ اور ہر مردم ءَ کہ تو گندئے، آئی زند یک کہ اسنا جتائیں رنگے، یک جتائیں دروشمے کہ اسنا ترا گندے ءَ کیت۔ ہمے واسطہ منی جند گوشی کہ اسنا فلاسفی کہ اسنا یک ٹولے، چوش نہ کہ سائنس ہے تو کہ اسنا آئی آبزرویشن ءِ سرا دارئے یا کہ اسنا ہائپوتھیسس جنریٹ کنئے یا تو پریکٹیکل ٹولز کہ اسنا فیلڈ ءِ تہا، لیبارٹری ءِ تہا برئے۔ فلاسفی انچوش نہ، فلاسفی ہر مردم کت کن اور ہر مردم ءِ کہ اسنا وتی جند ءِ کہ اسنا ایکسپیرینس اور آ ایکسپریس کنگا، آئی ءِ کہ اسنا لائف ءِ وتی یک کہ اسنا آؤٹ لک است۔ ہمے واسطہ دنیا ءِ تہا ہر کجام کہ اسنا سوسائٹی ءِ تہا فلاسفی کہ اسنا جتا جتائیں دروشمے ءَ کہ اسنا وجود داری۔ ہمے واسطہ ما گوشاں کہ اسنا اے جنرل فلاسفی۔ دومی فلاسفی کہ اسنا تئی نیرو سینس ءِ تہا، آ نیرو سینس ءِ تہا کہ اسنا کہ فلاسفی، آئی ءَ ما پریکٹیکل فلاسفی گوشاں یا کہ اسنا ٹیکنیکل فلاسفی گوشاں۔ ٹیکنیکل و یا نیرو سینس ءِ تہا ما ہمے گوشاں کہ اے ہما پروفیشنل مردمانی واسطہ ہیں کہ آ کریٹیکل کانشیسنس ءِ تھرو ءَ کہ اسنا آئیڈیاز ءَ جنریٹ کناں، مردماں کہ اسنا انڈرسٹینڈ کنگ واسطہ یا ورلڈ ءِ ریئلٹی زانگ واسطہ کہ بلے مردم کہ اسنا وتی زند ءَ آؤکیں وہدا چون بگوازیناں، چو کہ مطلب مثال دیں مارکسزم ءِ یا کہ اسنا ہیگلینزم ءِ یا کہ اسنا تئی پولیٹیکل فلاسفی تہا انچوش کہ زیادہ دروشم گندگ ءَ کاں یا ہسٹوریکل فلاسفی تہا ترا گندگ ءَ کایاں یا کہ اسنا تئی سائیکالوجی تہا کانشیسنس، ان کانشیسنس و سب کانشیسنس گندگ ءَ۔ اے کہ اسنا درائیں چیز کہ اسنا مردماں وت جنریٹ کتگاں۔ اے جنریشن والا کہ فلاسفی ہیں، ایشی کہ مردم جنریٹ کناں، ایشی مئے جند ہمے گوشی کہ اے ٹیکنیکل فلاسفی یا نیرو فلاسفی۔ ایشی پدا ہر مردم کت نہ کن، ایشی ہما مردم کت کناں کہ آ آئیڈیاز ءِ سرا گرپ دار، آنی لینگویج ءِ سرا بلائیں کہ اسنا گرپے ہستیں۔ چونکہ اسنا مارٹن ہائیڈیگر بوتا، مارٹن ہائیڈیگر ءِ زبان ءِ سرا انچو گرپ بوتا، یک ورڈ کہ اسنا 1000 سینس ءِ تہا استعمال کتی، ہمے واسطہ کہ اسنا مردماں انگت تک کہ اسنا ہائیڈیگر کہ ہما فلاسفی ہیں، آ تننگا تک سمجھ نہ اتکا۔ بلے ہما کہ پبلک فلاسفی ہیں، چو کہ مطلب جنرل ہیں، گڑا ہر مردم ءَ کہ اسنا ترا سمجھا کیت۔ چوش کہ مطلب سوکریٹ بوتا، سوکریٹ یک پبلک مردمے بوتا، مردمانی تہا شتا، آئیڈیاز وتی ڈسکس کتگاں، تی مردماں چے جست کتی کہ خوبصورتی چی ہیں، بد چی ہیں، شر چی ہیں، حراب چی ہیں، شر چی ہیں۔ گڑا مردماں کہ گوشتا، گڑا یا چندا آئی گوشتا کہ بھئی ہمے وڑیں فلاسفی چوش کہ شما گوشگا ہے۔ و مردم آئی ءِ رائے زانگ لوٹتا کہ تئی جند ءِ رائے چی، گوشی ہمیش کہ شما گوشتا۔ ہمے واسطہ کہ اسنا ہمے کہ جنرل فلاسفی، شی ہر یکے کت کن اور ہر مردم کہ اسنا وتی کرا یک کریٹیکل کانشیسنس داشتگاں، آ مطلب انڈیویجول دروشم آ، مطلب ہر مردم وتی جند ءِ کرا۔ جی، مس انچوش تو گوشگا ات کہ فلاسفی یا تو جنرل فلاسفی بوت کن یا اسپیسیفک بوت کن۔ و جنرل فلاسفی انچوش تو گوشگا ات کہ پبلک ءِ گیں۔ گڑا تو وہدے انوگیں مئے چاگرد چارے تو اے چاگرد توکا جنرل فلاسفی گندگا ءِ مردم آئی ءَ پریکٹس کنگا آں؟ بالکل، اے فلاسفی جند ترا کہ اسنا آ بازیں جاگہانی تہا گندگا کہ آ مطلب چوش کہ میتھالوجی تہا، میتھالوجی انچیں گراؤنڈ ہے فلاسفی تہا، ایشی ءَ ہر مردم پریکٹس کت کن۔ اے چوشیں چیزے نہ کہ مطلب 1000 مردم نندی یک ڈیبیٹ کے کن کہ کجام چیز کہ اسنا مئے واسطہ شر ہیں و کجام چیز مئے واسطہ خراب ہے۔ اناں، یک مردمے اگر ریشنلی آ کہ اسنا ایکسپیرینس کتا، گڑا آئی ءَ چہ رندا آئی ءَ اے چیز جنریٹ کتا کہ واقعی اگاں درین یا کہ بی بی گندار کہ گندگا کیت، گڑا مردم کہ اسنا آئی ءِ چیرا کہ اگاں لیپڑی، سینٹ ربنگ چو گوشنت کہ اگر بکنت، گڑا آئی ءِ کہ اسنا مردمی بدل بی، چوش کہ اگاں آ جنینے گڑا مردے بی، اگاں مردے انت گڑا جنینے بی۔ ایشا مطلب ہر مردم کہ اسنا پریکٹس کت کن۔ یا تو ایشاں کہ اسنا تئی، مطلب ترا گندے آ کہ فلان روچا فلان آ نیمگا در میا، اے حراب ہیں، فلان روچا روچ درتکے نیمگا در میا، فلان روچا کہ اسنا قطب نیمگا در میا، فلان روچا جہندم نیمگا در میا، اے تئی واسطہ شر نہ یا حراب ہیں۔ و بازیں جاگہاں ترا کہ اسنا میتگاں، دمگاں اے گندگ بی کہ نماشام ءِ کہ اسنا رندا مغرب ءِ رندا مردم واد نہ دیاں، او کس نارشت نہ دیاں، او مہمان یا علاوہ اگاں مطلب تئی نزیک ءِ سیاد یا تئی کرا کس نہ کئے گوشی کہ منی لوگا واد نیست، منا وادے بدے۔ اگاں دیگر ءَ مطلب مغرب ءِ رندا اتکا، گڑا مردم کس نہ یا جواب کناں، گوشی کس نہ اے ٹائما واد دے شر نہ۔ ایشی ءَ یک مردمے ہم کس نہ کت کن۔ او دومی ایش کہ آئی ءَ کس نہ تئی جنرل فلاسفی تا تئی جند ءِ کس نہ ہما پولیٹیکل گراؤنڈ ءَ ہر مردم کس نہ یک ایتی ءَ چہ جتا ایں، کجام بیسا پولیٹیکل انٹرسٹ ان بیسا۔ یک مردمے کس نہ فل ریشنلی کس نہ ہبر کنت کہ منی انٹرسٹ ایشاں، یک مردمے ڈائریکٹ وتی جند ءِ پرسنل انٹرسٹ ان تہا گپ جاں، ترا یکدم سمجھا کیت کہ انوں وتی پرسنل انٹرسٹ ان بارا گپاں، یکدم ترا سمجھا کیت کہ ایک کلیکٹیو انٹرسٹ ءِ بارا گپاں۔ نوں ہمے کہ کانشیسنس ہے، انڈیویجول و کلیکٹیو کانشیسنس، اے ہم کس نہ تئی جند ءِ فلاسفی انچش کہ آئی ءَ ہر مردم کت کن اور ہر مردم ءِ تہا ایک کیپیسٹی است کہ آ اے کارا کت کن۔ چوش پابند نہ کہ خام خواہ فلاسفی صرف فلاسفر کت کناں۔ اے وڑ نہ۔ اگاں چوشیں کہ فلاسفر کت کناں، گڑا منی خیال ءَ کہ ہما ارلیئر کس نہ گراؤنڈ ءَ آ ٹائم ءَ نہ سائنس است نہ فلاسفی است، گڑا آ ہیومن کانشیسنس ءَ کس نہ ڈیولپ کہ کنگا آئی ءِ جند کس نہ میتھالوجی ءَ لینگویج ءِ شکل ءَ آئی ءَ کس نہ انٹرپریٹ کتا یا کلچر ءِ شکل ءَ انٹرپریٹ کتگی۔ تو ای وڑا کس نہ جنرل فلاسفی۔ مست شمئے وتی کار ہم میتھالوجی ءِ سر انت، تو وت میتھالوجی ہم ذکر کو۔ نوں شما جی ہاں۔ مئے چاروکاں بگوشی کہ میتھالوجی چیا گوشنت؟ او میتھالوجی ءِ فلاسفیکل پژدر چی انت؟ تو پرچا مردم میتھالوجی جنریٹ کننت؟ میتھالوجی اصل ءَ ہما گراؤنڈ ءَ کہ آ وہدا کس نہ تئی نہ کہ سائنس بوتا، نہ کہ فلاسفی بوتا، او آئی ءَ کس نہ تئی مردمانی کانشیسنس ڈیولپ کتا، آئی ءِ وجہ چی بوتا؟ فیئر بوتا، مطلب ترسے بوتا نیچر ءِ کہ زیادہ ہور باں، گڑا ہارے کیت، کس نہ آبادی برباد بنت، مردم کس نہ بیران بوتاں۔ او یا تو ایشیں کس نہ ہما کہ چوش کہ مطلب درین ءِ کس نہ مثال بوتا، درین ءِ جند کس نہ پاد اتکا، گڑا مردم حیران بوتاں کہ باریں کجام خوف ہیں، کجام کس نہ عذاب مئے سرا آئیگا۔ یا انچوش بوتا کہ فلان یک نیمگے کس نہ یک مردمے ٹریول کتا، گڑا آئی ءَ کس نہ سک نقص وارتا، گڑا آئی ءَ چہ رندا آئی ءَ کس نہ ہمے یقین کتا کہ واقعی اے نیمگا اگر اے روچا کس نہ تو درک آئے، گڑا کس نہ اے نقصان ترا بوت کن۔ اے میتھالوجی ءِ جند کس نہ بیسکلی مارا گندگا کایاں سٹوریز انت تھا یا کہ نیریٹیوز انت تھا کہ آ مردماں کس نہ کلچرل گروپ انت تھا گونا یا کس نہ انڈیویجولی مردماں گونا یا کس نہ قومانی جند گونا۔ چونا کس نہ متھ ءِ جند کہ گریک ءِ تھا ڈیفائن کنے بی میتھوس گوشتی، گڑا میتھوس کس نہ مطلب گریک ءِ تھا سٹوری ءَ گوشاں۔ جی۔ نوں ہمیشاں کہ اے ہما کس نہ سٹوری ءَ آ کس نہ یک دلے ءَ چہ دومی دل ءَ کس نہ مردماں گیران کنن، کس نہ یک جنریشن ءَ چہ دومی جنریشن ءَ تک روان دات کن۔ گڑا ہمے کس نہ جنریشن ٹو جنریشن ایشی کہ شفٹ بوتا، ایشی کلچرل کس نہ چی ایکسٹینشن پیدا کتا۔ ہما کلچرل ایکسٹینشن کس نہ ترا بازیں وہداں کس نہ گریک میتھالوجی تھا یا کہ باقی دنیا میتھالوجی تھا گاڈز، گاڈسز، ہیروز یا ہیروئنز ان شکلا کس نہ ترا گندگا اتکا۔ آئی مستر ریزن ایشا کہ آ مردماں کس نہ تئی ہما کہ نیچر ءِ حاوی بوئے کہ آ صلاحیت آئی ءَ کس نہ اوور کم کنے کوشش کتش کہ خوف ءِ جند ءَ کس نہ ہچ وڑے یا نہ وڑے ءَ کاؤنٹر کس نہ مردم بکن۔ او مردم ءِ کس نہ زند ءِ تھا آسودگی بہ بی۔ او مردم کس نہ وتی زند ءَ و وتی دودمان ءَ کس نہ وتی چیزاں پاریز کت بکنت۔ گڑا آئی ءِ واسطہ کس نہ مردماں میتھالوجی جنریٹ کت۔ چونا میتھالوجی ءِ جند ءَ اگہ مطلب ڈائریکٹلی، ان شارٹس گوشیں گڑا ایشیں کہ میتھالوجی کس نہ سیٹ آف آئیڈیاز ءِ، مطلب آئیڈیاز انی یک سیٹ ءِ آ کہ مردم و آئی ءِ انوائرمنٹ ءِ درمیان کس نہ یک عمل ءِ، آئی ءَ کس نہ متھ گوشاں یا کہ میتھالوجی گوشاں یا کس نہ میتھالوجی ہما چیزا گوشاں کہ ٹریڈیشنلی کس نہ مردماں وتی نیچر ءَ چہ یا کس نہ ہما خوف ءِ چیر دے واسطہ یا کہ مطلب امیجنیٹو گاڈ ءِ جوڑ کتا، خیالی کس نہ خدا ءِ جوڑ کتا، وتی یونیورس ءِ پہمگ واسطہ، وتی کس نہ موسمی ءِ کس نہ پہمگ ءِ واسطہ۔ تو ہمے واسطہ کس نہ ایشاں میتھالوجی درکار بوتا اور میتھالوجی ءِ جند چونا ہمیشاں کہ مردم و کس نہ آئی انوائرمنٹ ءِ درمیان یک کس نہ تعلق ءِ۔ جی، مست میتھالوجی ءِ جند سائنس ءِ یا کہ کوہنیں فلاسفی ءِ یا چہ سائنس و کوہنیں فلاسفی کہ پیشیگیں فلاسفی ہستیں، چشاں چہ ہم کوہنتریں علمے۔ شما چے سرپدی دئے مارا اے بابت؟ میتھالوجی اصلا نہ کہ سائنس ہے او باز جاگہاں کہ استنا ترا میتھالوجی فلاسفی ہم گندگا نے، پرچا کہ فلاسفی ءِ تہا فلاسفی مطلب ریزن، اگاں مطلب تو ریزن they, گڑا ایشی مطلب ایش کہ ریزن ءِ گوما بازیں چیز کہ استنا گار بنت، آ تئی تجربہ ایں، آ ریولیشن ءِ چیزاں نزول بوگ ایں۔ اگاں تجربہ و ریولیشن کہ استنا تئی ریزن ءِ تہا اتک کت نہ کناں، گڑا ایشی مطلب ایش کہ تئی کلچرل کہ آ گراؤنڈ ہے، آ ہم کہ استنا گڑا ریزن ءِ تہا اتک کت نہ کاں، تئی کہ ہما کہ امیجنیٹو گراؤنڈ ہے، آ ہم ریزن ءِ تہا اتک کت نہ کاں۔ او فلاسفی ءِ جند چونا کہ استنا مرچی ایشا ایز اے ریزن کہ استنا ڈیفائن کناں، ریشنل گراؤنڈ ءَ ڈیفائن کناں، بلے فلاسفی چوش نہ، فلاسفی کہ استنا سائنس، اے درائیں چیز کہ استنا آؤکیں پدی چیزاں، ایشی ءَ چہ پیشی کہ استنا چیز میتھالوجی بوتا۔ میتھالوجی ءِ مستریں چیز ہمے بوتا کہ استنا آئی ءَ ریئلٹی ءَ کہ استنا انڈرسٹینڈ کنگ واسطہ او آئی ءَ کہ استنا ایک انوائرمنٹ مردمانی تہا جوڑ کتا اور مردماں کہ استنا ہما کہ میتھالوجی ءِ جند ءَ آئی ءَ کہ استنا وداؤٹ اینی ریزن کہ استنا ڈیفائن کتا۔ میتھالوجی ءِ جند فلسافیکل گراؤنڈ ءِ تہا نہ کہ دروگ ءَ نہ کہ راست ایں، بلے است ایں۔ تو آئی ءَ ڈینائی کت نہ کنئے، نہ کہ آئی ءَ سائنس ڈینائی کت کن، نہ کہ آئی ءَ فلاسفی ڈینائی کت کن۔ اگاں سائنس ودن the reason کہ استنا میتھالوجی ءَ کہ استنا تئی ڈینائی کنت، گڑا سائنس ءِ جند ءَ ہم بازیں چیز کہ استنا وتا چی ڈینائی باں۔ آئی ءِ مستریں ریزن کہ استنا دو، یکے تئی جند ءِ آبزرویشن و دومی تئی ہائپوتھیسس۔ تو چون ہائپوتھیسس جنریٹ کنئے؟ سائنس ءِ کرا چوشیں ریزن نیست ایں۔ تو کہ چیزاں آبزرو کنگا ات، گڑا ہر مردم ءِ آبزرویشن وتی جتا جتا۔ گڑا ریزن چی ایں؟ یک فکسیں ریزن نیست ایں سائنس ءِ کرا ہم۔ پدا دومی سائیڈ ءَ اگر فلاسفی ءَ چارئے، گڑا فلاسفی ءِ کرا ہم میتھالوجی ءَ ڈینائی یا ایکسپٹ کنگ ءِ چوشیں خاصیں ریزن نیست ایں۔ بس فلاسفی ہمے چیزا منی کہ ایشی تہا کہ استنا ہیومن کانشیسنس ایشی ءَ ڈیولپ کتا، ہمے واسطہ کہ استنا اے ارلیئر کہ استنا گراؤنڈ ہے انسانانی کاگنیٹو لیول ہے۔ آ ایشاں کہ اگر فلاسفی ءِ جند ایشی ءَ ڈینائی کنت، گڑا فلاسفی ءِ سرا مستریں اٹیک ہمے بی کہ what is reason? O reason ءِ جند چی انت کہ تو آ پیرامیٹرزاں داشتگ ءَ؟ چونا ریزن ایک سیٹ آف پیرامیٹر ہے۔ پیرامیٹر چون، کجام دروشم ءَ تو ایشی ءَ جج کنگ ءَ ئے؟ اگر فلاسفی کہ استنا ایشی ءَ ریزن ءِ حساب ءَ چاری، گڑا فلاسفی ءِ جند کہ استنا ایشی ءَ ڈینائی کن۔ اگر ایشی ءَ فلاسفی کہ استنا ریزن ءِ حساب ءَ مچاری، کہ استنا ایشی ءَ انوائرمنٹل فیکٹر ءِ حساب ءَ چاری، آ مردمانی کہ استنا دودمان ءِ حساب ءَ چاری، آ مردمانی کہ استنا بلیفز انی حساب ءَ چاری یا آ مردمانی ایکسپیرینسز انی حساب ءَ چاری، گڑا فلاسفی آئی ءَ ایکسپٹ کن کہ میتھالوجی ءِ وجود ہست ایں۔ میتھالوجی کہ استنا مردمانی کہ استنا ٹریڈیشنل ہما کہ استنا دمب و پشت ایں کہ آئی ءَ کہ استنا مردمانی کاگنیٹو لیول، ہیومن کانشیسنس چست کنان داں کہ فلاسفی و سائنس ءِ تک ءَ سر کتا۔ اے بیسیکلی کہ استنا ایک پرمیٹیو گراؤنڈ ہے کہ ادا مردماں کہ استنا وتی لائف ءِ تہا پرماننسی آرگ ءِ کوشش کتا۔ تو مارا اے بگوش کہ میتھالوجی ءِ پائدگ چی انت؟ تو میتھالوجی انسان ءِ کانشسنس ءِ سرا چونیں اثر دور دنت؟ تو ہاس اگاں تو بلوچ ءِ میتھالوجی آں چارئے، بلوچ ءِ میتھالوجیزاں بلوچ ءِ کانشسنس ءِ سرا چونیں اثر دور داتگ؟ اگاں تو میتھالوجی ءِ فائدہ بچارئے، گڑا مطلب میتھالوجی ترا انچیں فائدہ دات کہ تئی جند ءَ کہ استنا اولی ہمیشاں کہ استنا تئی ہما کہ زند ءِ ایکٹیویٹیز آں یا کہ استنا تئی دودمان ءِ کہ استنا ہما کہ آؤٹ لک ایں، آئی ءَ کہ استنا شیپ کن، آئی ءَ ریئلٹی ءِ یک دروشمے دنت۔ دومی آئی ءِ فائدہ ہمیشاں کہ میتھالوجی کہ استنا ترا گوشی کہ تئی جند کئے، who we are، مطلب ما کئے آں، اور دومی ایشاں کہ استنا میتھالوجی ترا ہمے گوشی کہ استنا ما کجا چہ اتکگاں۔ نوں ہمے انچی چیزاں کہ استنا آ تئی جند ءَ کہ استنا لیجنڈز ادا کریئیٹ کننت یا کہ استنا متھس کریئیٹ کن کہ استنا وتی ہیومن کاگنیٹو لیول ءَ۔ آئی ءِ تہا کہ استنا اولی چیز ہمیش کہ سائیکالوجی ایں۔ سائیکالوجی ءِ تہا کہ استنا مردمانی عموماً کہ استنا کانشیسنس کہ بیتا، آ سٹوری ٹیلنگ ءِ حساب ءَ ڈیولپ نہ بیتا۔ سٹوری ٹیلنگ ءَ اگر تو چیزے ءَ گوشئے، گڑا مردم ایزیلی آئی ءَ کہ استنا سرپد بہ۔ اگر تو آئی ءَ ایز اے ریزن ڈیفائن کنئے، گڑا کہ استنا آئی ءَ باز کم مردم سرپد بی۔ ہمے واسطہ کہ استنا فلاسفراں یا کہ باقی دانشوراں آ کہ استنا تئی بازیں ریئلٹی آں کہ استنا مردم ڈائریکٹ ایکسپٹ کت نہ کناں، گڑا ڈائریکٹ آئی ءَ کہ استنا فکشن ءِ تہا کاراں، مردمانی دیما انٹرپریٹ کناں و ایر کناں، مردم کہ استنا آئی ءَ سرپد باں۔ دومی ایش انت کہ میتھالوجی ءِ جند ءَ کہ استنا ہما کہ انسانی تب ایں یا کہ کسب ایں، آئی ءِ کہ استنا تہا ہما کہ نیچرل ٹینڈنسی کہ بیتا، آئی ءَ کہ استیں گرپ کنگ ءِ کوشش کتا۔ مطلب ایش کہ فلانو کہ استیں یک مردمے، چوش کہ مئے بلوچی ءِ تہا کہ استیں شے مرید ءِ قصہ ایں، کہ گوشاں داں جہان است، شے مرید است۔ اگاں تو یک گونڈو ءَ سرپد کنے اے قصہ ءِ بارہ، گڑا کہ استیں آ ہمے یکدم زانت کہ شے مرید ءَ ہمے کہ استیں درد ءِ تہا، ہمے کہ استیں مہر ءِ تہا چنچو درد برداشت کتا و آئی ءِ باوجود ہم وت کشی نہ کتی۔ اور مرچی کہ ما گنداں کہ استیں گونڈو وتی پتا چہ زہر بی، ڈائریکٹ وت کشی کنت، یا کسانیں گونڈو اسکول ءَ چہ زہر بی، در کئے ڈائریکٹ وتی سرگ ءَ کہ استیں گوں دیوال ءَ جنت۔ تو اے وڑیں کہ استیں برداشت پیدا کنت مردمانی تہا۔ آئی ءَ چہ رندا کہ استیں میتھالوجی کہ استیں تئی ہمے کہ سائیکو تھراپی آئی ءِ تہا یک بلائیں رولے پلے کنت۔ سائیکو تھراپی یک مستریں مسئلہ ایش کہ مردم وہدے کہ سائیکالوجیکلی افیکٹڈ بنت، گڑا آنی کرا کہ استیں ریزن ہچ پش نہ کپی۔ گڑا آنی کرا کہ استیں یک ون پاتھ ایں، یک راہ ایں کہ ہما راہ ءِ سرا جنزگ لوٹاں۔ گڑا سائیکوپیتھک گراؤنڈ ءِ تہا کہ استیں ہما کہ پیشنٹ آ کہ استیں مردم سٹوریاں گوشی، ہما سٹوری کہ آ کہ استیں وش تام ایں نا، وش تب ایں نا، و مردمانی کہ استیں ہما کہ سائیکی، ہما کہ پیشنٹ ءِ جند کہ آ گراؤنڈ ءِ تہا نشتہ، آئی ءَ کمو آئی ءَ چست کن، آئی ءَ ادا چہ کشی۔ سائیکو تھراپی ءَ کہ استیں تو آئی ءَ فائدہ دے۔ دومی ایش کہ مستریں فائدہ میتھالوجی ایش کہ ہما کہ تئی فیئر ایں، تئی جند ءِ ایگزسٹنس بارا یا کہ مردمانی ایگزسٹنس بارا، آئی ءَ کہ استیں اوورکم کنگ ءِ کوشش کنت۔ مطلب آ فیئر کہ استیں ترا چوش کہ گندے کہ بالاچ گورگیج ءِ شاعری تہا کہ من گوں بداں انچو کناں، دودا ءِ جوریں دژمناں، او من گوں بداں انچو کناں، چو کہ مرگاں کپوتاں گوں کتہ، بازاں کپوتاں گوں، بازاں کتہ گوں ولراں۔ ہاں، جی۔ بازاں کپوتی ولراں، جی۔ او گرمیں لواراں گوں چلراں، جی۔ من گوں بداں انچو کناں، دودا ءِ جور ءِ دژمن۔ مطلب اے انچی چیزے کہ استیں آئی ءِ تہا کہ استیں دودا ءِ جند ءَ، کہ بالاچ ءِ جند ءَ کہ استیں وتی تہا کہ استیں ہما کہ فیئر ءَ کہ استیں اگینسٹ آف، دومی کہ استیں ہما کہ آئی ءِ ٹرائب تا، چونا بالاچ ءِ جند کہ استیں وتی حق ءِ سرا مڑتا کہ مرچی ءَ رندا کہ استیں کس چوش مکن۔ بلے سائیکالوجیکلی تہا، سائیکالوجیکلی، بالاچ ءَ کہ وہدے اے شعر گوشتا، بالاچ ءِ جند ءَ کہ استیں فیئر اوورکم کتا۔ اے مبی کہ فیئر منی سرا حاوی بہ بی، یا کہ بازیں یک جاگہ گوشی کہ اے کہ بلوچ شما کشتگاں، زاناں کہ بلوچ بے واجہ، اے کہ استیں، اے کہ گراؤنڈ، اے کہ استیں فیئر ءَ اوورکم کن۔ او دومی ایش کہ ترا پدا کہ استیں شے مرید ءِ سائیڈ ءَ بریں، شے یا کہ بیورگ رند ءَ، بیورگ رند وہدے کہ مالنج ءِ کرا رو کہ استیں تئی کندھار ءَ، گڑا ادا کہ استیں آ بادشاہ ارغون ءِ جنک ءَ ادا چہ کشی۔ ادا ہم کہ استیں گوشی کہ بادشاہ جند مارا کہ استیں گندی و ہلاس کنت۔ گڑا کہ استیں بیورگ گوشی کہ ما ادا موت گندگا اتکوں، ما کہ استیں دگہ چیزے گندگا نیتکاں۔ اے ہم کہ استیں تئی فیئر ءِ کم کنگ ءِ کوشش یا کہ استیں تئی شے مرید ءِ جند ءَ کہ استیں وتی شاعری ءِ تہا گوشتا کہ من گوں بداں انچوش کناں، چو کہ ماندا یاکتا گوں رن ضعیفیں چوروا، پر چوش منی دستا نہ بی۔ آئی ءَ کہ استیں وتی ہیرو کہ استیں ماندا داشت۔ او اے کہ استیں گراؤنڈ ءَ، اے اصل فیئر ءِ کم کنگ ءِ کہ استیں کوشش بیتا۔ اور دومی ایش کہ فیئر ءِ کم کنگ واسطہ بلوچانی تہا ساری ءَ یک ٹرینڈ بیتا یا یک رسمے بیتا، آ اے بیتا کہ مردم ماہ ءِ سرا یک روچے در اتکگاں لوگ ءَ چہ، گڑا آئی ءَ کہ استیں گوشتش روشکی۔ اور جنین کہ استیں، جنین روچا در اتکاں و مردم کہ استیں شپا در اتکاں۔ جنین کہ لوگاں روچا در اتکاں، گڑا آئی ءَ گوشتش روچکی، اور مردم کہ شپا کہ استیں لوگاں چہ در اتکاں، گڑا گوشتش کہ شفکی۔ اے اصلا کہ استیں فیئر کم کنگ ءِ کہ استیں کوشش بیتا کہ مردم نیچر ءَ گما نزیکی بکن اور نیچر ءَ چہ کم از کم مترسی۔ و پدا آئی ءَ چہ رندا ایش کہ میتھالوجی مستریں فائدہ ہمیش کہ وہدے منی جند ایم اے فلاسفی وانگا یا، گڑا منی جند ءَ کہ استیں گریک فلاسفی سمجھ نہ یا، گڑا من ٹیچر ءَ کہ استیں ما شتوں نی کرا، ٹیچر ءَ گوشتا کہ استیں یک برے برو گریک میتھالوجی بوان، گڑا آئی ءَ چہ رندا ترا گریک فلاسفی سمجھا کہ۔ گڑا منی جند ءَ ہمے دا سوال جند کہ استیں جنریٹ بیتا کہ مارا مردم گوشاں کہ ڈنی رائٹراں چونا لکھتا کہ بلوچ عرب ءَ چہ پیداکیں اور اے عربی آں۔ گڑا منی ہمے سمجھ آتکا کہ اگر ما عربی آں، گڑا میتھالوجی کم از کم سیم بہ بی۔ تو ما ہمیشانی کہ استیں سرا کار کہ کوشش کتا، گڑا ما چارت کہ مئے خواہت و آنی کہ استیں خواہتانی تہا زمین آسمان ءِ فرق انت۔ آنی کرا اللہ دین و مئے کرا کہ استیں شے مرید ءِ دروشم استاں۔ آنی کرا کہ استیں فونکس مرگے، مئے کرا کہ استیں تئی یاکو مرگے۔ تو انگلش ءِ کرا کہ استیں فینکس مرگے، مئے کرا کہ استیں تئی یاکو مرگ ءِ دروشم بوتگاں۔ یا کہ کھنگ والا مرگ ءِ دروشم بوتگ۔ میتھالوجی ءَ کہ استیں نیشنل کانشیسنس ءِ تہا یا نیشنل کنسٹرکشن ءِ تہا یک بلاہیں رولے پلے کتا۔ اے کہ استیں میتھالوجی ءِ مستریں کہ استیں فائدہ ایں۔ او مئے کرا مستریں چیزے بی کہ مئے گونڈو کہ استیں ڈن ءَ یونیورسٹی ءَ رواں اینگو آگو، گڑا اے مردم کہ استیں ڈنی مزاجاں، ڈنی قومانی تباں زوراں۔ او میتھالوجی انچی چیز ترا ڈائریکٹ تئی مزاج ءِ سرا کاری داری تو۔ آئی ءِ جند ایشاں کہ فرض کن یک مردمے اگاں کہ استیں انگلش گوشاں ڈائی، بلوچی تا ڈائی والا لفظ نہ منی بلوچ، آ گوشاں کہ استیں فلانی مردم سر نیتکا یا بیران بیتا۔ سر نیگ مطلب ایشاں کہ آئی ءِ لائف ءِ تا شفٹ زرتا، ناٹ ڈائی، آ ہلاس نہ بیتا، آ زندگیں، استیں کہ استیں۔ اے کہ استیں میتھالوجی تی مستریں فائدہ انت۔ اگاں کہ استیں کسی چاری۔ دومی ایشاں کہ میتھالوجی تا کہ آ کریٹیکل لینگویج یوز بیتا، آئی ءِ کہ آ ایکسٹینشن بیتا، آ مرچی کہ استیں مارا مئے شاعری ءِ تہا گندگا کہ آ مارا کہ استیں مئے نثر ءِ بارہ ءِ تہا گندگا کہ یا کہ مئے فوک لورز ءِ تہا مارا گندگا کہ یا مئے کہ استیں مورلز ویلیوز ءِ تہا گندگا کہ او مارل ویلیوز ءِ تہا مطلب ترا انچوش گندگا کہ تو گوشئے کہ استیں شیریں و فرہاد ءِ کہ استیں قصہ تئی دیم ءَ، مارلی کہ استیں چنچو ترا کہ استیں تئی سوسائٹی دیم آرتی، مست اوکلی و کہ استیں سمو ءِ قصہ تئی دیم ءَ، مست اوکلی جند ءَ کہ استیں ڈائریکٹلی گوشتا کہ استیں سمول تئی وشیں کندگ و ٹوکاں۔ او اے کہ استیں ڈائریکٹ سمو ءِ نام گرگا ایں، بلے پدا بھی سوسائٹی ءِ تہا کہ استیں یک برداشت پیدا کتی، آئی ءَ کہ استیں سوسائٹی ءِ تہا یک نوکیں دروشمے داتا۔ اے میتھالوجی بیسک کہ استیں مورل گراؤنڈ ءِ تہا یک بلاہیں کہ استیں چی ءَ اور ایشا پدا بلاہیں ویلیوز ترا داتگاں۔ تو اے ایشی کہ استیں مستریں فائدہ ایں۔ مست تو مارا اے بگوش کہ انچوش کہ تو میتھالوجی ءِ گپا ات، دگنیا گیشتر میتھالوجی، انچوش یونان ءِ تو میتھالوجی ءِ گپا ات، دنیا گیشتر میتھالوجی ہداآنی سرا ایں۔ بلوچ ءِ میتھالوجی تو کہ چارتا، اے سرا تو ریسرچ کرتا، بلوچ ءِ میتھالوجی چی ءِ سرا ایں گیشتر؟ بلوچ ءِ میتھالوجی گیشتری کہ استیں تئی ایتھیکل گراؤنڈ ءِ سرا ایں، او یا تو کہ استیں روح ءِ سرا ایں، یا کہ استیں مردم ءِ ہما کہ مزاج ایں، آئی ءِ کہ استیں تہا برداشت پیدا کرنے والا صلاحیت آ ایں، او مطلب سائیکالوجیکل میتھالوجی ایں، یا تو کہ استیں ہیروئک میتھالوجی ایں۔ اور خدا ءِ جند ءِ بارا کدی بھی بلوچ ءَ کہ استیں نہ جیڑتا کہ گاڈ ایگزسٹ آر ناٹ، مطلب خدا ءِ جند است ایں کہ نیست ایں۔ مئے یک پیرکے بارا مشہور انت، آئی ءِ کرا یک آئی ءِ سنگتے اتکا، گڑا آئی ءَ جست کتا، مئے پیرک نام گلشیر، گوشی کہ گلشیر تئی جند ءِ ہدا چی انت؟ گڑا دیم پہ دیم کہ استیں ڈاچی گوں ہرے ءَ اوشتاتہ، گوشی اے مستریں ہدا ایں و کستریں آئی ءِ میسنجر ایں۔ او مطلب چیدو دیم کہ استیں کدی بھی آ کہ استیں ہدا ءِ بارا نہ جیڑتا۔ اور نہ کہ ہدا ءِ جند ءِ بارا اے سرپد بوتگاں، نہ کہ ہدا ءِ بارا اے کہ ایشاں کوشش کتا کہ فیئر ءِ گما کہ استیں ایک ان سین گاڈ ءِ گما ریلیٹ کنا۔ فیئر ءَ ایشاں ایتھیکلی کنٹرول کتا، ایشاں سائیکالوجیکل کنٹرول کتا، ایشاں کلچرل ویلیوز آنی گما کنٹرول کتا۔ ہدا ءَ ایشاں ضرورت پش نہ کپتا، پرچا کہ ماؤنٹینیس ایریا مردم تو، کوہانی مردم تو، کوہ ءِ مردمانی کہ استیں مزاج سخت باں۔ تو اے ہمے وتی سختی ءِ وجہ کہ استیں ایشاں ہدا ءِ گما نزیکی نہ داشتا۔ ہمے واسطہ کہ استیں تئی قوم ءَ مرچی انچیں شریں مزاجے، تو ہر مردم ءَ گندئے، چاہے کسے نماز وانگا ءَ نہ وانگا ءَ، کسے ذکر کنگا ءَ نہ کنگا ءَ، کس کس ءَ ہچ نہ گوشی۔ کسے نماز وانی و برو بوانی، کسے کہ استیں ذکر کنت کو بکنت برو، بلے دومی ءَ کس ہم نہ گوشی۔ اے تئی کہ استیں نفسیات ءِ، تئی کہ استیں کسب ءِ، یا تئی تب ءِ، اے انتہا درجہ ءِ کہ استیں وشیں یک دروشمے، پرچا تئی کرا گاڈ یا گاڈسز نہ بوتگاں۔ تئی کرا تئی وتی ہیرو بوتگاں، چو کہ شے مرید بوتا، عزت بوتا، یا کہ استیں جام درک بوتا، یا کہ استیں مست اوکلی بوتا، یا کہ استیں مالنج بوتا، یا بیورگ رند ءِ جند بوتا، او یا میر حمزہ ءِ جند بوتا، تئی وتی جند ءِ ہیروز بوتگاں۔ اور تئی وتی کہ استیں ایتھیکل گراؤنڈ بوتا، تو ہمانی سرا کہ استیں گیشترا جیڑتگا۔ پرچا کہ بلوچی کہ استیں ایک پیٹرن آف لائف ءِ، آ پیٹرن ءَ کہ استیں اگر تو کہ استیں کارمرز بکنئے یا آ پیٹرن ءِ سرا جزئے، گڑا کہ استیں تئی تہا ہما انچیں دروشم پیدا بنت کہ استیں تو ایک راجی مردمے زانگ بئے۔ ایشی مطلب اے نہ کہ تئی جند کہ استیں تو مذہب ءَ چہ دور بوگا یا ہدا ءَ چہ دور بوگا، اے مستریں کہ استیں اے طاقت بوتگاں تئی میتھالوجی ءِ۔ واجہ شما مارا اے بگوشت کہ فلاسفیکل گراؤنڈ ءَ میتھالوجی راستے یا دروگے؟ پرچہ کہ بازیں فلاسفر یا بازیں انچو کامنلی مردم گوشاں کہ میتھالوجی ءِ ایگزسٹنس نیست، میتھالوجی دروگے۔ بالکل، میتھالوجی ءِ اصل ءَ وجہ ایش کہ مردماں گوشگ بوتا سٹوریز ٹیلنگ ءِ تھرو ءَ مردماں کہ استیں بازیں چیزاں پریکٹیکلی ہم دیستا۔ او مئے جند ءَ کہ است نا وت اے چیز پریکٹیکلی دیستگ انت۔ چونا ایش انت کہ میتھالوجی ءِ جند کہ است نا نہ کہ دروگ انت، نہ کہ راست انت۔ جی۔ اے ہما ارلیئر کہ است نا گراؤنڈ انسان ءِ بیتا، کاگنیٹو لیول بیتا، کہ آ کہ است نا وتی کلیکٹیو گراؤنڈ ءِ تہا چینجز آرتاں، وتی کلیکٹیو گراؤنڈ کہ است نا یکیں دروشم آرتا۔ اگر فرض کن کہ است نا میتھالوجی ءِ جند دروگ انت، گڑا کہ است نا اے بم ءَ بگر داں ڈیرہ اسماعیل خان تک، کہ است نا کراچی ءَ بگر داں کہ است نا ہلمند ءَ تک، اے بلوچ یک جاگہ چون بوتا؟ ایشانی کہ آ میتھالوجیکل گراؤنڈ ترا یک جاگہ کہ است نا یک رنگ ءَ سملر گندگا ئے۔ ما درمیان ءَ کہ است نا یک سنگتے رابطہ کتا مغربی بلوچستان ءَ، مئے ایرانین آکوپائیڈ۔ گڑا ادا کہ است نا میتھالوجی ءَ گوشاں باور، او مئے سلیمان ڈائلیکٹ ءِ تہا ایشی ءَ خواہت گوشاں، مکران ڈائلیکٹ ءِ تہا ایشی ءَ کہ است نا ڈاکٹر صبور ءَ کتاب لکھتا شرک و پال، بلے شرک ءِ جند منی جند ءَ سمجھ ءَ نیتک، ایشی ءَ مذہبی دروشمے داتا، پال ءِ جند یک دگہ دروشمے، ایشی ءَ کہ است نا دگہ رنگے ءَ ڈیفائن کتا، انٹرپریٹ کتا۔ و ایشی ءِ جند کہ است نا نہ کہ دروگ انت، نہ کہ راست انت، آئی ءِ مستریں ریزن تئی جند ءِ کہ است نا اوریجن انت کہ تئی جند کہ است نا آئی ءَ ہیروزانی حساب ءَ کہ است نا ڈیفائن کنگا، چو کہ شے مرید کہ است نا کامن ہیرو ءِ سجیں بلوچانی تہا۔ یا تو ایشاں کہ میتھالوجی ءِ دومی بار ایشاں کہ منی جند ءَ کہ است نا وت ما پریکٹیکلی دیستا۔ ما یک علاقہ ءَ رہگا تو مئے مال کہ است نا ہمودا مردمے ءَ نیم سری داتگا، گڑا ما مال ءِ کہ است نا ہما پسانی واسطہ درمان برگا اتاں، ما گڑا کہ در اتکاں یا گونڈو ءَ چشت، کہ گونڈو ءَ کہ چشت، گڑا مئے پیرکا گوشتا مرویت کہ گونڈو ءَ چشت، پرچہ سفر ءِ اسٹارٹ کنگ ءِ بندات ءِ ٹائم ءَ کہ است نا چشگ خرابیں چیزے سمجھگ بی۔ جی۔ خاص کر سہب ءِ ٹائم ءَ۔ اگاں بیگاہ کسے چشی تو سفر بندات بی، گڑا وشیں چیزے سمجھگ بی۔ گڑا ما گوشت کہ بس نوں ما رواں، پرچا کہ مئے سرا ہما ہدا ءِ کہ است نا چیز اسلام والا حاوی بوت، ما گو بس اللہ خیر کنت۔ گڑا ما ادا چہ در اتکاں، تقریباً 2 کلومیٹر پند اشتاں، ما چارت آنگو کہ است نا قضیہ ءَ پیداکیں، یک مردمے سر نیتکا، ہمائی ءِ لاش آیگ ءَ، پدا مارا واپسی آیگی بوتا ہما سائیڈ ءَ۔ دومی ایشاں کہ مئے کہ است نا اگر واقعی دروگ انت، گڑا مارا کہ است نا مئے چی ءِ کلچر ءِ تہا گندگا کئیت کہ یاکو مرگ نامے کہ مرگے مئے سلیمان ایریا ءِ تہا کہ است نا ایشی میتھالوجی انت۔ آ ایشاں کہ یک مالدار مردمے ءَ کہ است نا یک شوانگے داشتا سال ءِ میاز ءِ سرا۔ گڑا آ چش ات کہ اگر سال ءِ سرا ہما کہ پسانی چک بنت، آنی کہ است نا چاردمی شوانگ ئیگ انت و ہشتمی نریں کہ است نا تئی شوانگ ئیگ انت۔ پدا ہمے حساب ءَ کہ است نا شوانگ ءَ دیان کت۔ گڑا ہما سال کہ پورا بوت، گڑا شوانگ یاکو ءَ چہ وتی کہ است نا ہما مالداریں ہما کہ چی بوتگی، آئی ءَ چہ گوشتی کہ مرچی مئے مال ءِ بہر کنگ ءِ روچ ءَ، منی سال کٹگ ءَ انت، لہذا کہ است نا ٹائم کٹگ ءَ انت، منی کہ است نا بہر ءَ بدئے۔ گڑا یاکو ءَ کہ ہما مالدار بوت، آئی ءَ جواب داتا یاکو ءِ حق دئیگا چہ۔ گڑا یاکو ہمودا چہ بددعا کت، یاکو در ات، پلوت کتی یا کہ پٹ کتی، ہر چیزے کہ گوشئے۔ گڑا یاکو کہ در ات گوشاں کہ آئی ءِ کہ آ مال چیز کہ بوتاں، آ کہ است نا جنگلی رستر بوت کپت، در کپتاں یا کہ مرگ بوت بال گپتگاں۔ اور آئی ءِ کہ است نا ہما مالدار ءِ، مالدار ءِ جند مرچی تک یاکو ءَ پٹگا انت و ہر کجا شپا نندی یاکو یاکو کت۔ انگت تک اے مرگ ءِ توار مئے علاقانی تہا کہ است نا مردم گوش دارنت و منی جند وت کہ است نا بازیں جاگہ ما کہ شپا واب تواباں یا کہ است نا علاقانی تہا باں درنگانی نیمگا چہ آئی ءِ آواز کہ یاکو، یاکو، مطلب اے آواز گندے، بلے اے مرگ انگت تک کسا نہ دیستا۔ و اگر واقعی دروگ بوتیں گڑا اے مئے کلچر ءِ زنا بہر بوتگا، اگر واقعی دروگ ایں گڑا زنا اے مئے اخلاقیات ءِ بہر بوتگا، اگر واقعی دروگ ایں گڑا کہ است نا مئے ہیروز کہ بوتگاں، اے گڑا دروگ انت۔ آیا واقعی اے دروگ انت؟ گڑا ایش مطلب ایش انت مئے گلزمین ءِ سرا ہر چیزے کہ بوتا، اے زنا سجیں دروگ انت۔ جی۔ نوں مطلب شما ہمے گوشگا ئے کہ بوت کن کہ آہانی ہما سائنٹیفک پروف مرساں، بلے دروگ نہ ہاں۔ جی۔ او، بالکل سائنٹیفک اصل مسئلہ ایش انت کہ مردماں سائنس ونتا اور آ کہ باقی چیز بوتگاں، کانٹ ءِ جند دو چیز ڈیفائن کنت فلاسفی تا۔ یکے ایش انت کہ ٹرانسینڈنٹل فلاسفی گوشی، یکے گوشی پریکٹیکل فلاسفی۔ پریکٹیکل فلاسفی ہمیش کہ تو ڈیلی پریکٹس کنگا ئے اور آئی ءَ گندگا ئے بازیں آئی ءِ دروشم۔ بازیں پریکٹیکل فلاسفی انچیں دروشم تو آ نہ گندگا ئے، مطلب میتھالوجی مردم فالو کنگا انتی، آس ءِ نیمگا پاد نہ کناں، آس ءِ نیمگا گج نہ جناں، آس ءَ نہ لانگ انت، و آس ءِ سرا کہ است نا بلیو ایں، ہما چی گوشنتی پال ءَ گرمیں آپ ءِ تہا کہ است نا دست ءَ زوراں، اگر تو گناہگار ئے یا بے گناہ ئے، ڈوہدار ئے یا ڈوہدار نہ ئے، یا کہ است نا آس ءَ مئے علاقہ انت مردم آچ ءَ کہ است نا ہنگرانی سرا جز انت۔ گڑا ای چی ایں زنا کہ مردمانی پاد نہ سچگاں، مردمانی دست نہ سچگاں، مردمانی زبان نہ سچگاں۔ گڑا ایشی ءَ ہم سائنس ڈیسائیڈ کت نہ کن یا کہ سائنس ایشی بارہ ہم ہچ گوشت نہ کن۔ و دومی ایش کہ مارا کہ اے سائنس وانینگ بوگاں، اے صرف اور صرف لیبارٹری سائنس ہے۔ اے پریکٹیکل سائنس نہ کہ آ مئے کسنا کلچر ءَ ڈیفائن کن، اے آ سائنس نہ کہ اسن مئے میتھالوجی ءَ ڈیفائن کن، اے آ سائنس نہ کہ مئے دپتر ءَ ڈیفائن کن۔ سائنس ءِ جند جسٹ لیبارٹری ءِ تہا بھی صرف اور صرف کسنا تئی فزیکل پروڈکشن ءِ واسطہ۔ نو اگر آ پروڈکشن ءِ جند ہم سائنس ءَ مرسی، گڑا سائنس چی ہے؟ What is the science? Science گڑا کجا رو؟ سائنس جہندم ءَ رو۔ سائنس ءِ جند یک لیبارٹری ءِ تہا زندگ ہیں۔ اگر لیبارٹری ءِ جند ءِ وجود نیست ہیں، فیکٹریز نیست ہیں، پروڈکشن نیست ہیں، گڈز نیست ہیں، سائنس ءِ جند نیست ہیں۔ تو میتھالوجی ءِ جند کسنا ایشا چہ جتائیں چیزے۔ کانٹ ءِ دومی کہ آ دروشم ءَ آئی گوشاں ٹرانسینڈنٹل فلاسفی۔ ٹرانسینڈنٹل فلاسفی ہمیش انت کہ آ کسنا تئی مینٹل کہ گراؤنڈ ہے، آئی ءَ کس ہم ڈیفائن کت نہ کن۔ اگاں ڈیفائن کت نہ کن، گڑا مارا کسنا کلیکٹیو کانشیسنس ءِ تہا رہگ لوٹی کہ کلیکٹیولی ایشی ءِ جند چی انت۔ و پدا دومی ایش انت کہ سائیکالوجی ءِ کہ آ گراؤنڈ ہے، آئی ءِ تہا کسنا تئی فرائیڈ گوشی، اے کسنا انڈیویجول کانشیسنس ہے کہ مردم ایشی بارہ جیڑ انت۔ چونکہ فرائیڈ گوشی کہ گریک میتھالوجی اوڈیپس کنگ، اوڈیپس کنگ ایش کہ مطلب مرد ءِ جند کسنا وتی مات ءِ گوما سور کنت، پرچا نزان کہ منی مات ہے۔ تو گڑا ایش انت کہ فرائیڈ گوشی کہ اصلا اے ہر نرینہ اولاد ءِ گوما ہمے مسئلہ بی کہ منی پت منی مات ءِ گوما چی وسپگا ہیں، او ایشی سرا او منی حق ہیں۔ او ایشا گوشی کہ اس نے انڈیویجول کسنا کانشیسنس ہے۔ دومی سائیڈ ءَ کارل چنگ ءَ آ گوشی کلیکٹیو کانشیسنس ہے کہ مردم کسنا ایشا ایز اے بیئریبل پوزیشن ءَ کسنا گندگا یا چو کسنا شے مرید ءَ کسنا درد بیئر کتا اور کسنا ہما زہر ءِ پیالہ وارتگی اور کسنا مردم ءَ یک ویلیو داتگی اور بیور گرند ءَ کتا، کسنا تئی ملا عزت ءَ کتا، تئی کسنا شیریں و فرہاد ءَ کتا۔ اے کسنا کلیکٹیو کانشیسنس ہے، ترا بم ءَ بگر داں ڈیرہ اسماعیل خان ءِ تکا گندگا کئے اور اے دراہیں مردم انکانشیسلی، کانشیسلی کسنا ڈائریکٹلی و انڈائریکٹلی وترا بلوچ منن۔ و گڑا منا اے چیز سمجھ نہ، گڑا سائنس اے بلوچ ءَ چون ڈیفائن کت؟ سائنس و لیبارٹری ءِ چیزے، اے مردمانی کسنا عقل ءِ سمجھگ ءِ پہمگ ءِ کسنا یک روٹ نہ، آئی ءِ مستر روٹ کسنا آئی ءِ پولیٹیکل گراؤنڈ ہے، آئی ءِ ہسٹوریکل گراؤنڈ ہے، آئی ءِ سائیکالوجیکل گراؤنڈ ہے، آئی ءِ فلسافیکل گراؤنڈ ہے، یا آئی ءِ میٹافزکس ءِ میتھالوجی ءِ گراؤنڈ ہے۔ آ مردم ءِ پہمگ ءِ کسنا کہ سائنس ہے، آ ہمیش۔